حتى كندو تطافيناكم عرك خايسكي يا تطافينا حساكتين لمن عرك خايسكي ما كمل لا حكي زمان يا ولد أعتقد أن نكبر كم زي سلست ودت حانت لنا جلس فاي عركي كده حرب أكبر أنا كم بدي هذا ما نعي تبلن نب تابان فتح إذا كسر فكين كان هزما سولي لنا مزاج ليس هذا دون محزة أنا إنسان راس فراس تحت فايا نقرني وصل كنت أوصل سامرين بتاعي أنا فمو ناي شالا زرو خمسة فتح تحز حج فايا هتقيد مالت وأنا فاهم كين أنا بعد ما يكون أخي حاجة فان ستاب فايا ما فتحتي له نفايا لماذا؟ نفايا يخطيد حج مالت وقادي فكرنا يا خالد لا ما عندي ما خالد دائما تقرأي سامري أنا عاوبة حتى لهن منش من فايا عاود يسأل عاده تقول صغير أنا كلمتنا أنا كنت أقول لك مرت أملك إني كفر وهم لكم زي كوي فلان ما عندي ترى تلونا بس أنقول عسكت تراني نعاي مالتي وبقى حجي قانا أتفايا من يسأل سامي فايا الحمد لله نمت أي طلعتي وأكيد هذا نقرأ فايا عارك أكيد هذا نقرأ أكيد قام قاعد حاجة سامر قد فلنا أنا الحمد لله نقدرنا كنت دورنا كنت ولا لو تعال سؤال كوكي هونك حقص لا خلنا دوز حد عصف عرق خاص نسامرك حقل تعال قلنا وسامر ناتنا ندي يا خانتي أنا سامر ما لو تعيسوا يحديثك والدين إيش طوال سامر تكون يدلنا سمع هيا من هشاني نعاي مالتي أوكي لا كوزي ما نحشك سامر سامري تاسك حد دورنا خلص لا أسخم أنا بتاعي بحسة نصر حد دورنا قطوت وقال شو كل تقول كل تودع نو أنا مسامريت أنا هيك أسخم اختلام خدا عتا حنت قدفنا خنت أو هذا اللي حنت رغد قدفنا حنت أفريقيا يعني نازحين وسي اللي كان يعتدنا نورانا يا أخي لهني كان كان يهدل اسمع اللي ترى خان نقرهم لو موسي ما يوم نكوسي أوكي هو بغي أسام سنة تعود صغير طيب فيا كم تنخون بقى عندهم عنتي مو كم قال واو أمري أنا سخن نصوت دس بنا نقاط عكية أنا خبطي نا سخاقة شو الله خند مسي راس براس مسي نايل كاي راس براس هذا كم فيا فيلو بقى تحزني أو فيا أنا فيلي باي باي أنا فيلي بابا حزن حاري كل أوكي سامري إيش كان عنده سامري سمعنا أنا نسخي بتاعي حدونا نمسك كل تحرم والتودات دزلك تغطى عنا وين ما سخبينا أنا مسألة كلنا أنت كنت تدورني دلهم سيلي نحن قبل كده سكتنا عليك كده نك أساسي كده ملا دك شو لما أنت حاسبكم يا مالك لا ما عنده سامرة أبي هم تنابر هذه سامري بس تطاط ما يفهم تعرف كده هذا رسعي لا أبي إنجلان اسمع سابي فيا صح أوكي عسى أبي إنجلان سابي فيا أنا سأل عسى كان أسمع أبدا بقى ندعرك عاد لا ما يسمي نسمع وطن حمبر سون كنت وطن أنا إذا بتني تعب على إيتان كأني أوكي نعرف هذا أنا حمساي أوكي كسرتنا على ست أنا مس فتحي موجود سامرين فتحن سون كنت يوم بتقاعد كيلو سامري دحري إنفيتيشن كده روحوا إذا له موبايلي كود سايخدني تشاو بك أخيلو هو أترى تدري أمي تان مو شخص سامري كي توسي بزيهم شباب كيرو يا سامري كيرو وفي لي حدا شو إيه صاحبي بك يا كيارو في الليل أوكي تاتو تيو نمسمان قلت لهم بأخذلكم مكادو نوري باي وندي تهم من يلك شخص مسانا قنو كده نقول له طعني ما أنت سامي تكون عارف ليه أوه ماي جاش
انتي مشيلكا بقى سامري انت سامري نسكم ساعات تكون مش بقى انا بس ما ايش الاول بتصاي شو حانت قال كانت اتفيا كتردانا ندخل كتفيا خلاص سجلت وقدام ايتي سجلت اي صوص زي تتعرفوا من خدو يا اتسامر ترى تشاخوي كده عندي كده تخيل كيف زي اللي قلنا قد ما امره ايت عادت من كيف قالك عرفت اني خايف كيفكم دلكي عرفتني كيفكم دلكي انا ودوتو كيف صدفت ده وتفي لا تقدر تفي جدا انا تيمعتي وري مستيات قلي بالكم نجزا مستياتي نسخان دي خان تفي لي أبي سامر عين ترى عندك كده ما يستي رحمت ما يستي نو عمل لي انت ما يستي ما عندي حساب النرا حتى حجي يوزعي كتب نوزعي مهم صار بتعي كريت دونا عندنا نمسي حسكم مخلطات عمل كتاب قبلنا قبلكم كويس وين ما صغبينا أنا بتعي مالك ما يحصل بس أي مسألة سام الصوت دي ترى لكم دول أنت وين أشجع عنه على الدوزة بتأوى بتأوى تأمل لي كاسي حتى اللي حجز كايس أنقول جاهز بارك الله خير أنا أرجعني يعني فيا لا يسكت لك كلام سيلك سام برسي أنا استخدم كيف تبغى تجيكم كيف لا كيف دعتي على ده ندارك سامري نداركي لا أنا سبوا زيكم كيكي نو أنا كيف زي بالليلة يسي لسين كيف زبرت مثلا أنا ياما عيد مبارك اللهم أنا كيف زي بالليل زي ناتكم هذا عيد مبارك ولادكم قاعد عيد مبارك رسينا هم ما هيبلنا الله يبارك فيك رجعتي بلينا بني راح أنت تنقلوا الجلسة أنا كيف ياما عيد مبارك كلهم قاعد بسنة قاعد عطينا وين كم زحجت نحكم بصدرهم زدرهم كم صدرهم يرهوا آمين يا بعك أولادكم أبدو لهم كمسلم مثل لهم مالك أولادكم عيد مبارك كلام مالتي أوكي أذكر أنا والله تعلم ندارك سامري أنا كيف زي بالله دغركي نو أنا كيف زي بالله كيف تغيركم وزلكم تاخذ حاجة زي بالله إلا ماتيو سامري سمعنا حدا جزء جارين كله كو فتح درا كون عدس ولا نغريد كون يرك نايد بو هزاركي وز جرى مثلا يلبو يزارب انا حكي بك سامري حتى ما انجلاند نخنكي انا دام زي انا سدس زي نغركو خافتحي باكي شنو كو خمصينا وزخون عدتا تطاوي دخات نبرمو ناوي تمتي ويري اللي اوين يركب مز هولندا تمتي يا هولندا is good حدي سامري مسألة لي ما تعرفوا يا ما سامر بجاي سامر عيني أنا really I have a kitchen أنا سخن وأنا حمشة ساعات تكون أنا سخن بقى هزار ترى مسخ بقى دسين له عرفت أنا imagine بقى كان جنس خد هميت ونسخة ما ينتحسوا مالتي ما عنده سامر دامو شو كان يكون كنت أري متى تم حزيات أري ما قلت قاتل نركب ساقو صدا يا تم حزيك أتف لازم تم حزاك قومينات كابتن عكس سكون الحين بوكس كويس رمضان بزاي بتشتو يا بزاي ديت تقاطع قال له ناي سمعك الله بزاي نحكي حد دونا سامر حد دونا بس حبي ايش صبغ زبلت حنبو نايس كنسيلكي يوم انت عارف عندي عارفي زنا قاعدين ترديكي وي سلام እንዴት ነሽ እንዴት ናችሁ አለውላችሁ ሰላም ናችሁ ሰላም እንደዚህ ጓደኛዬ ነው ብዙ አማርኛ አይችልም እኔ እየስተርጉማለሁ ኢየሱስ እሺ ዘረብ እሷ ማትናገር እሷ ትናገራለች ትችላለች አንቺ እሷ ትናገራለች ትግርኛ ዛሬ ቢሆንሽ አይ ከመገር ከሰሚያ አላ هذه ما عتيتها تقدر تطلقي አውቃችሁ ነው ወንጫ
ትግርኛ ትችላለሽ? አልችልም። አማርኛ አትችልም? እኔ አማርኛ በደንብ እችላለሁ። እሱ ደግሞ አይችልም። እኔ ችግር የለም። በአማርኛ ነው ያስተርጉማለሁ። አንቺ አማርኛ በደንብ እችላለሁ። እሱ ያስተርጉማለሁ። አንተ በአማርኛ በደንብ አንተ ምን አይነት ሰው ነህ? ግማታም አንተ ወንበዴ አንተ እኮ ወንበዴ ተሆነ እንዴ? ወንበዴ ትጸግባለሽ እንዴ? እንከባበር ዋ እንዳለ የሚችለው ስድብ ነው። ወንበዴ ወይ አማርኛ ወንበዴ ነው ይባላል። ወንበዴ ይባላል እሱ ወንበዴ። ሰላም ወንበዴ ተናገር። አረ ወንበዴ አይደለም፣ አነ ሰው ነው። አንተ ምንድን ነው? እስኪ አንተ ተዘርብ በመሀሪ ነው ተዘርብ። የት ነሽ ነብራለህ? ማን ነው? አነ ማን ነው? አነ ሽም ፍትህ ይባላል ነው። አንተሽ አንተሽ ማን ነው? ፋፊ ይባላል ነው። ፋፊ انتش بلا ፋፊ محركة فتحي يا ترنا يا ترنا يلي انت شيرو يلي يوبات አንተ እሺ እንዲለው ኦኬ አርክ ለከለገለስ ከበለ አርክ ለከለ ማን ይወጣ ተግዳፈና አጃ ቀላል አንተ ጓደኛ አለ ጓደኛ አዎ ማለቱ አፍቃሪ አለ ያለ ነው። አፍቃሪሽ አለ? አዎ እንዴ አፍቃሪሽ አለ እንዴ? አፍቃሪ አለ? እውነት ነው ነው ምን አለ እንዴ? ነይ አፍቃሪሽ ካለ ደግሞ እንዴት ጌም እንጫወታለን? ከንዝ እንደዚህ ቁጥጥር ነው ቆጣጠራለሽ። ያ እኔ ፍሬንድ እንፈልጋለሁ። ሲንግል ነው አሃ ለዛ ነው ሲንግል ነው ማለት ነው። ያ አው ሲንግል ከሆነ ትፈልጋለህ? ሲንግል ሲንግል ከሆነ ትእዛዝ ነው። እኔ አይነት ትከተል ሲንግል የሆነች እናመጣልሃለን። አንቺ አፍቃሪ አለሽ? አፍቃሪ አለኝ። አፍቃሪ ሆነ አንተ ይሰያለሁ ማየት ፈልጋለሁ ነው የሚለኝ እጂ አፍቃ እኔ አሁን ጌም ከተጫወትና ነይ ሕጂ ጌም ክነፃወት አንተ ኮይና ሪስፔክት ንዓርካ ገለ ንሕና ከቢድ ክንቀፅዓና ሳምራ ዓይኒ ባዕሪ ክርዳእ ሞታይ የአማርኛ ባዕሪ ክርዳእ ጊዜ ሰምራ ተርጉም ምንድን ነው እያለ ያለው? ወንበዴ ያለ አንቺ አፍቃሪ ካለሽ እንደዚህ ጌም ምናምን ከተጫወትና ከሸነፈ አንቺ ትቀጫለሽ። ከዛ የአንቺ ፍቅር ቆጣለሽ። አይቆጣኝም። አንተ አሸንፈኝ ችግር የለም። አሃ ሰዓርን ጥራይ አይቆጣኝ አታስማ አንዶ ኦኬ ቆይ እኔ እሱ ሁለተኛ አንቺ ከሳምሪ ከስንት ነው ቅጣት ነው ሳምሪ? ፊሊ ሕጂ ስኻ ምስ ሰበይትኻ ምስ ፊፊ ትኾን ኣና ምስ ፊሊ ምስ ፍትሒ ኖ መስቤት ልትግዛ ዓድለውን ዜራ ኣይኸውን ኣነ ምስ ፍትሒ የድኸውን በቃ ሳምሪ ፃወትና እንደዘይ ኮይነ ፃወት ይባል ክንቀፅል ዘለና ኣነ ከምኡ ጌርና ናውፅና ኣነ ሕጂ እንታይ ትገብር ኣለኻ ማለት እዩ? ፀፀር ዋሓጣት ክብታ ኖ ሳምሪ ንስኽን ክልቲአን ብሓደ ኣነን ብፃን ብሓደ ኢና ክንቀፅዓክን ዝኮይኑ ከመይ ኢና ክትቀፅዑና እዋ እንታይ ኣቲ ንሳን ክተቐፂዓትልኩም እሺ እሞ ሓንሰ ንፈላለጥ ኣጅ ፀወታ ጀመረ ንፈላለጥ ተርጉሙልኛ። እኔ እኮ እየሰማሁ አይደለም። አረ ቅጣት አንድ ላይ እኔና አንቺ እንድንሆን ፈልገው የስተርጉሞ ክሳይ በልያ ንሕና በልያ ቅጣቱ እነጋገር። አሁን ጨዋታ ከተጀመረ ቅጣቱ እነጋገር። ምንድን ነው ቅጣቱ? አንቺ ጀምረ። አንቺ ሴት ነና ሬስፔክት አለና ሬስፔክት ከሴት አለውና የአንቺ ቅጣት ምንድን ነው? አይደለም እኮ ንገሪያቸው። ታምሪ ንገሪ እናንተ ሊለው ትቀጣጡት ንገሩኝና ዳንሰ ቁጭ ብድቅ ሁለተኛ ቁጭ ተነስ ቁጭ ተነሽ
نيجيريا يعني نيجيريا نسلم نيجيريا ترى ሶስተኛ ቁጭ ብለው እኮ አይደል ሶስተኛ ደግሞ 5 ቃሪያ ትበላለሽ ቃሪያ የለኝም ሚጥሚጣ ግን አለኝ ኖ ኦኬ ቃሪያ አንተ ያለ በጭንቅላቱ ትገምጠላለሽ ኖ ገልበጥ ኦኬ ሶስተኛ ምርጫ ነው አንቲ ዱቄት ተምጣለህ ተብጣለው ይሄ አግጣውም ጂያ ያ ሁሉ አራተኛ እኔ እንጃ በምን እርግጠኛ ናችሁ? ብቻ እንደዚህ እኮ ከሸነፍና ማለት ከሸነፍ አንተ ከሸነፍ ቀለል አድርጉት። ለፈርስት ዴይ ቀለል ኔክስት ታይም ፓርቲ ይሆናል። ያ አረ ነው እንደሱ አይደለም። ከሸነፈ ነው እኮ አነ ካይላ ማንቺ እኮ ተሸነፍ ትችላለሽ። እናንተ እኮ አራተኛም ሰው ይፈልጥ ወሰንትና በቃ አራተኛ ደግሞ እንደዚህ ወደ ሽንት ቤት ወደ ውሃ ወደ that's warning bro ቆይ ሳምሪ አረድያ አራተኛ ደግሞ ወደ ምድር ሆንኪ ተነስቱ በደቀሽኪ ትከባበለላለሽ። አረ ሳምሪ እንደዛ ትቀጫለሽ አንቺ እንዴ ሶስት ቅጣት እኮ ነው አራት ቅጣት ነው አንድ ትመርጫለሽ እንዴ አንድ እኮ ትመርጫለሽ አንድ ወይኔ በጣም ከባድ ነው ኤቭሪቲንግ ከባድ ነው በጣም ተቀጥ ሳምሪ ረድያ እንደው ደምኢሬን ተሳምሪ ይስጣውትና አርዲያ እኮ አይ ብለን ትለካላምሽ ትረዲካ ኮለ እንተ አና አርዲያት ብለኒ ሕጂሽ ከራብዓይ እንተ ዳስ በቃሽ እንጫወታቸው ሲጀምር እናሸንፋቸዋለን ፊፊ ከባድ ግን ነው በቃ እንጫወት ችግር የለውም እናሸንፋቸዋለን አፍሪካ ዳንስ በቃ አፍሪካ ዳንስ ኦኬ እናሸንፋለን ቆይ ሳምሪ ኦኬ ነይ ቆልሽና አፍሪካ ዳንስ ኩጭ ብድቅ ምክብላል ኖ ጥራሽ ነው ሚጣ ጨምር ጋይስ ሌትስ ጎ እኔ እኮ ነው የምቆጣው አንቺ አይደለም ቆጥቆሽ ሃይ ማንም ቆጣው እኔ እኮ ነው ቆጣው ከባድ ነው ይሄ ሁሉም ሶስቱም ከባድ ነው ቀይራን እዛ እኮ ሽጉሩ አንቺ አፍቃሪ ካለሽ እየገባን ነው አፍቃሪ ሳይሆን ነው እኔ ማልቀጣው በጣም ስለሆነ ቀይር ብትይ ኢትስ ኦኬ ሜቢ አማ ጋይስ ክንሰለስተ ምሰለስተ አያ ተብጣይ ትድሊ አብዛ ይስዱበል ነው እንዳንቀጻ አይተጣናኮ ማን في الهاجر تورا لمن هو الريح بتاعي انا بقى نازل اول اتبطي مسدد بلو ميلك اتبطي تحنكوتا انا خصعنا مطلع بك المساسله እሺ ምን ያልክ አንቺ ነገርኩህ እኮ ምንድነው አንዱን ቀላል አድርጉት for first time አልኩ ኦኬ ስሚኝ አፍሪካ ዳንስ ኩጭ ብድቅ ሰዎችና thank you ያኒ thank you so much ሶስቴና ደግሞ እንደዚህ ዱቄት አምጪኺ እንደዚህ ገጽኪት በ5000 ነው ያ በ3000 ነው አንዱ شنو قطع فلان غرينا عند فير جايز اتصور عليك شكرا كون كده عندي guys one rose sorry هذا اخي مثلا بيطعيني بعد قال يا اخ لنا نقول كيف انت عم بعملوا اوي اليوم يقطعنا تتحزن سامري تاخذ لا تقطع عضنا قال زي تمتنا عطيني نقرناكي انا اليوم زي يمو مالتي سنت غيركم انا بس نزهم بس عم شو سامري ለመጀመሪያ ቀን ነው ተጫዋች ያለሽ እኔ the first time ወይኔ እግዚአብሔር አልከባድ ቅጣት ለምን አስገቡብሽ because ሁሌ እንደዛ ማቴ ቅድሚያ ቅጣት ስለምን ትስዕረኩም ያ ነገር አስዕራና guys one rose طيب سعر الله ده وعندي اسعركم قالوا في نشاط እናምናለን ተስፋ እንቆርጥም እኮ ማርያምን ጋይስ ደሞ አበባ ውስጥ ተስፋ እንቆርጥና ብላላ ሰማላ حد حمش نميت ማርያም 3000 ኮን ኢትስ ኖርማል ጋይስ ሞተር ሄዱበት ሲጀመር
ذا ساعة ما نبا عاد ساعة بيت ساعة من نبا ساعة ودي زم قالت زي هذا فتحنا فيلي سينجل لكم ما نصيركم كل جزء سينجل ويا أخي على سينجل إني أخي ما سهم كامريركم عندي أمري نادينا سامري ده بتاع سامري قاعد سينجل بس جو مدهاني على يا أخ تزود زي تاتا بيت إن هذا تاتا بومرا بيت إن حنا يردني يا بريت يا أخ تيم تبوني لك يا تينك توم معركة بيسوس رايد لهم سامر عيني تجاوز أنت أخذ في سامر إيش باندين وباندين نقطع أو أنا قطعت أنا قطعت أنا جوتا بيسوس ركوان سامري جزء هدان أين قطعت عن جزء بيزي نوبت أم بيزي ناتشو أنا بيسوس سيرو يسمى شيء سامري بيسوس ركوان معركة أخذك توم معركة يجي سامري ويه ثلاثة طوات طوينسي كن ثلاثة تقطع طوات حنت طوات أضرب ثلاثة كيف يبدو أوكي that's fine أوكي سيجمر نسخهم حنت طوات تسعيتكم أو أسعاتي تسعة تودا ما دين قلنا نحن نخيلنا نلوم عنتم طوات نسقع توقع أوكي عبسلة سنتخوين قطعات موت وهم بفكوس عشو اللون قد فرفع نوصل لذلك قطعات يكونن بأسلسي يكونن بحانتين قطع يا فتحي طوالي حرف حساب انت فتحي سلازي كبدي قبل ما انتيس عبسلة استخونا اللو يهي ساي أنت ستر واحد لي والكوان وراس دنقول لك وفتحك على كنت عندنا بلو عليه يتايش عليه عندنا ستر واحد وين نقرش ما مدنو خلتو مدنو ستر واحد لك لو ما ستر واحد هيدا شاتشوال كيف هيدا شاتشوال ثلاثة جيم تقول ثلاثة جيم بتاع عالي بلنا أوكي ده بتاع جزء كل خان نو بيست أوف بيكون يعني كنت جمل مقالة للرجوم إيش يعني شرارك يلا من المقالة للرجوم إيشي مرتا بلا مرتا جلسوا عارفتين مرتا فتحي بحانتك زي غير كايا يا سامر تعرفنا له سامر تأخذ سامر إيش قطع في مرج قطعت من دنو منك قطع نو بيست اوف سريال اللي لا أنت جوتا كيالنا في اللي عند جوتا يالنا ونقطعلت ግን ኔክስት أنا من ብቻ አይደለም ሁለትና ነው እንደዚህ ያና ሰምሪ ለምን ፊል ትብላለች ብቻ ነኝ ኖ ችግር የለውም እሺ አንድ ቅጣት እሺ ምረጫ ዱቄት ቀባለው ነኝ ኦኬ እሺ አምጪ ዱቄት ፊት መቀባት ነው ምንድነው አልገባኝም ራዘን ምንድነው አልገባኝም ዋይ ለምንድነው እሺ ንገረን ድጋሚ ታይኝ ዘበራ ገርምቱም ቤት አይኔ ባ አትሳምር እንዳዚ ያሉና ነው ዛብ ሳይት ወራይተ አና ሐሪ ወራይተ ግን ተወዲን እንጂ ባብታ ሳምሪ አንቺ ኦኬ አንቺ የፍቅሬ ናች ወላ አፍሪካ ኔክስት ጌም አፍሪካ ሙዚቃ አለሽ አፍሪካ ዳንስ አይቲ ድንሽም ለኔ ነው እኔ አዎ አሰይ ዱቄት ኩል ቀባ ነው ኦኬ እሺ ዱቄት አምጪ ኦኬ እሺ ዱቄት አምጪ ኦኬ ጌሙን ጀምሮ እኮ ሰው አይመርጣችም ቆይ አንቺ ዱቄት አምጪ አመጣለሁ እሺ ሳምሪ ዳክ መረክና አጣሪት እንቀጣት መረክና መረክና ለምንድነው አምጪ ባግ ዱቄት አንቺ ለምንድነው እሱ ኦኬ አንተ ምን ነው نعم صودا አንቺ ሳምሪ ስታርት ጌም ከዛ ግረፊ ሳምሪ كيدي سامري زغونه تأزاز كان زبرنا كخيد كما يمتصتي كده قطفي أوه كم مقبري ده حرقن أبزي حزي أكون قطعكنا راس مسافنا هذا شيء مصدر إلينا دعوة نسمع معي دوك شفت خون حجزي ماسيو تقص عليه باخذ الكل هو ده ما مستحيل صحيح ترى ما شيء تنطي إيش إيه ده حرق بتاعي أصحابي ما يستاهل بونا بتاعي أنت واحد لك صار دون قول له واحد حج تانقبرنا نزادونا زي أفريقيا دانس عارك لو واحد يعارك لو هم يقرأ أول منسى ما تاكم منسى من شيء دون منسى صنع يجي زاقوان زاقام الله حنتو قال كم زارك دانا يبغى دمه صنع رياء هو سامر الآن أنا مسامر خصع سمارة دسيل يا صنع منسى صار لا يجي كريانا الحانتي
እሞ ሳምሪ ዛዶና ወይ ክንምሕራ ዶ መሲልካ እንድሕር ሓልዋ በቃ ትግደፎ ፊፊ ንምሓራ አረ ፊፊ ናይ ምፃያሕ ንምሓራ በቃ ግሪት ነክልና ንበላ እሞ ስክና ዓነይ ትቕፅዕ ትኾን ክስሕና ተቕፅዓ ኸና ምፅቕ ንብላ እሺ ፊፊ ምሕራና ምሕራኒ ኣይካ ተፀደት ኢኻ ይበላ ወደ ኸራ ጀመር የለች ደንጎላፊ በቃ እንትን ዱቄቱን እንዴ ተይውና በቃ ዱቄት ከምትቀቢ ለምን አትደንሽል አንድ በቃ ኦኬ ኣይቕፅዓክና ንሕና በቃ ዳም ድቕፅዓ በቃ ቻው ቻው ደህና ደሪ በቃ ምሕርና ክለና በልያ ምሕሮም ኣርክ ከለክ ከማን ትገምፂ ሲና እትፅቦ ትገብርና ላባ ነገር እያ ባባ ቀፅዕኒያ ቀፅዕኒያ ነነ ተረዲእዋ እኮ ቴንኪዩ ኢላ ቴንኪዩ ኢላ ቴንኪዩ ቴራ ማሽ መን ላ መን ዳኣላ ብቀዳማይ ሓንቲ እዛ ዶና እዚኣ ርእያ ነይረ ምስሊ ታቲቲ ነራ ታቲቲ